اوكي لايف هذا السلام صوت عليكم، مرعي ياسمين واي كسو دبو عافي ما تفعل ما انتم حيلا جوكتو ولا شي ساركين أباي بريرة ديوتي ساركين وحبو شو قشا مسكح دي الدنيا ده او ملاصن. السلام عليكم ساركين. وعليكم السلام ورحمة الله وبركاته أتبان الدين سلام يا ياسمين إيو فريرو كسو دبو عافي ما تفعل ودو هاي وانا ما حتنفع. السلام عليكم بريرة. وعليكم السلام ورحمة الله وبركاته لبدي نبوان إذن سلامي سلامة إذن لي هاي وحن سلامة كالو دها دو شياشة قايها لأ أنا في سنة يا ما شاء الله ما شاء الله ما تعرفوا فرح سنة أنا سدح لين هذا نتلجأ من إلهي نوع عرفة ما شاء الله الحمد لله. أباي بريرة أنا أدري ما شاء محانا قمر تقاضي أباي ساركين هاي أباي ساركين ما أنت محان ميس كنو سارن واو كرب الله بصار ما أنت عارفن وحن إنه جسور دياري هي هرت مرق أور سأدي أدبل لبدي إن بقى يدينكم هاد علينا يا فيو تدوينها داوان أيا أنا برا دكش كان عندون أيها كان ما أنت أنا دينكم مرتق هذي إن عم أشرفه هل كان ما أنت وحن هيا وميس كينو سارن أو إنه جسور رحن ألعب أدي أد وقرف بدن هو ونعكسن oo aan ugu tala galay in ragga Soomaaliyeed ay isku qurxiyaan. Wow! Masha'Allah, Masha'Allah. Waa walaalaheena u dadaashay oo Masha'Allah noo sharax. Masha'Allah. Waxa weeyaan waxaan u soo saaray tan ugu horreysa ee nimanka gacantayda ku hayo waa saliidda ragga garka kaliya loogu talagalay inay garka iska mariyaan. Saliiddani waxay qabataa waxyaabo badan bay qabataa. هذه ترى لي عن عن كاره قمة قرط وثقوف ويعن عن صار عن عن كي كائل على نيسا وحي كلو كائل على نيسا دراي سكين كشركة قللة أي ثقوف تقول دلته وحي كلو أو كدفاع إذا بكتيريا تقول دلته جرك لحديسة وينكو ما طور مشقين يا تنها كوي على بكتيريا قليان at the same time بكتيريا ده سكالي ده يوجد بيسا وحي كقاعدة نحن كوي ده هذا infection أو كاري ده وحي هذا سودن بكدفاع إذا at the same time garkii soo noqonaya gar aad iyo aad u qurux badan oo wanaagsan oo xaad ah oo naacim ah oo soo saaraya oo ragga haday jaale qaar badan baa waxa jira doona inuu garkoodu garbata noqdo aad garku ugu badan ayaa ugu jilcinaya oo nice naacim isku joogayo garkoodu noqonaya oo beautiful marka waxaan u soo diyaariyay in ay garka iska mariyaan waa products aad iyo aad wanaagsan aad iyo aad u sarreysa oo qiimo badan alla jiclaaday nimanka Soomaaliyeed in ay isku qurxiyaan garkooda ay ku taykeer gareeyaan waayo face waa very important qofka wajigiisa ayaa markiiba sheegaya qofku wuxuu yahay marka waxa kale oo noran lahaa ee gabdhaha Soomaaliyeed odayaashiina oo sidaa ku xisaabtan practice try my product masha Allah masha Allah ukaas kan garka waaye oo wuxuu fiican yahay waxaana tir wuxuu fiican yahay ishaq maqaarka iyo yitimaha iyo cuncunka iyo bakteeriyadu fiican yahay naam waxa kale oo aan halkan yar ku hayaa lotion oo jirka iska marinayo waa lotion ka ragga haweenka ma aha waa ragga ma maartay waxaan dhigisteen aan soo diyaariyay marka waa lotion cast after shower qofku markuu qaato ayuu jirkaaga oo dhan iska marinayaa wixii aan wajiga ahayn intii aan wajiga iska ku iska marinayaa waa body lotion waxa weeyaan aad iyo aad iyo aad buu smellkiisu gur u yahay maadaama waddankan aad tahay qof shaqaale ah oo soo aad tahay maaragtay qof dadkii ku dhex jira 24 saacadood qof wuxuu u baahan yahay inuu clean noqdo haddii aad products-kan aad try karayso you are smelling so good all day all the women want to stay my side masha Allah ee waxa waxaa la dhaho saaban nin wuu keenana carafna waa ku joogaayaan maqaarkina qaleel ma noqonaayo maqaarkooduna wuu quruxsanaanayaa mid at the same time jirkiisu wuxuu noqonayaa jir oo liisho ah oo maaragtay markuu kareemka ismariyo liisho oo jirkaagu ma qalalayo hadii ay jiraan wadamada aan soo galay warshado badan baa jira wadadkii isbedbedelaya jira jirkiisu ma qalalayo moisturizerna wuu ku sameynayaa jirkiisu wuxuu noqonayaa markuu ismariyo jir oo naacima oo aad u marayso baby baby skin ab soo noqono iyadu yes I barir
أنا جو حام بكلم تقانا. stay with me. أي. Yeah. stay with me. محتر محاي هذا كلمة كلا ده شيء. stay my side stay with me. إيه ما تصل. stay with me. آه. كريم كابو حابة إيه بو stay my side stay with me. مركب ما دام كريم كهر كسبو وقارسي سيني هاي. أنا جو حان ربا وحتى هاي. نعم ألعبتن واب الشرح ذا واسدح شيء ما يلا به هذا نوع الشرح ذا من سدح هذا بكان مدنيا لا بان ايدين شرحي انا فكلي اي عن صوضو او هذا الرايد ناو او دا كيدي ايقا دا ماضي وفي يهي انا فيو ترها او رقا لوغو تلقلي او ترقا ايضا معا لكن فيو ترهم معها كي انت سدا صوك للو فرو اما اللي يسكو بوفين اي اللي يسكو بوفين اي ميلها اللي ركوين كأه أما إن لما رينا يجيلك ما هو كذا دسي هاي وأسرع صوت إن ما دام عن صوص عري أو عن كهذا ما عن اللي هو ما عن في الرجع وحن أبو ترجع لي إن ونقضه فهل عن كسوء كان يا هو يدي هاي أوردر في سوي كذا ماضي ما كا وحلا يسمرنا يوم معها وحويا مركو شاور كقاطع أكثر شاور ك أيوم حام كل عضاي يجيك يستمرنا يا تبينا بير بسترعنا يا ما جديد يصير واحد جديد يصير ألف ما يصير smell so good بمعطورنا هانا يا ما كان beautiful تكا ولا الصعداء إنه قبتي دل بضع واو هوينا إذا وضيع لو ضلبتها ما شاء الله ما شاء الله آدي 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 أبو كيف سنو قرطانا يا قلبي سو قرطانا يا smell so good نوض هانا يا ما نطورنا هذا الظهر كانت فيها سو قد حصور استعماشو and أديانا ود ما هتندي واحد كله عن صو وضعيتنا إن أو إن شاء الله ويك جدًا ب إن إيه ما دمت أقدر كده هيك دم هذاي وحياه ما أنا قلت هلا جلي عروض تيرير واحد سره عروض تيرير إنت بلا واحد قطع أنا كم يضع أقسم هذا ألا شوي واحد قاعدة ويسقان ويسقونان ميت كلي أو لوجو هلا جلي إن لوجو ما يرو أو لوجو تبيريو أيام صو وضع مركا حويك الصوماليات أما أبيات الصوماليات إيه ما قلاية هذي المهنة وقضاء أكتمالك على تصنع صورة إن هلا أجاده إن شاء الله ما شاء الله I prefer stay with me هذا بس سد سد واي أنا سان فهم سنها واسد ما كرام بكوش يا جبا واسد سلا صعدة أو سد حبيه أرتاح أنا جماش الصوب بنتي أو عن صوب ساري أفهم تسمع هان مركي مركي ليه ده stay with me stay my side أنت يا ياسمين أيسن أركين، خوف كلنا أوسم أركين، وأنا هرت ركض بطاقة أوحي عنك مركها رأي صادرتا. ما شاء الله. لكن أنا ماشي كجرتو. أيه. ماشي كجرتو وحي تهاي. إن أنا جا وحي أنا جا قفتي حقي كتي مادو. آه. أنا جا أفارق ومره رأو قاعدية. على تان على وأنا جا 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 سيد بدن نسوم ما بنقطن دانته. دهركينا هستا. سهر هذه بريرة لقاسو أولورا بريرة كاسو هلاي وما دام أشيء فان كي جان أشيء أولورا دابي بريرة كاسو هلاي محل أوردر كاسان ربع بس كان مبحين الساعة علشان بريرة كت قصعة قفتان absolutely yes هي إذا كان بهليان قف حاجة بريرة كصعدة بيو قف حاجة ياسمين كصعدة وهي هليان بس كان قيمه هنا وقيمه آدي آدي قد عندهم ملك سجوك كان discount ما خذ مركز شرايسك نوحة مشرية 5% ذاك الأقير yeah okay أنا كنا مثلا قدر سنة هذا وقوق حراشة أيه محوك ما قبض أنا كي جس وضبط ألعاب طعمة مثلا في دي حراشة محوك ما قبض قلت ألعبت هذا كاسو نيجي كاسو ضربت هذاك الصوب عنو عن سدارتي يصوب عضو نعم $5 وشيء وكي كان كبيحنا أو فيه so ساسي وحيك هلا سخفتاس محل ده هي two five or from أنيجو مجيء يا five كي أنيجو عن محل ده هي أو جفت أهان محل ده كار أم أديك حاجة هذا كوسو ضيري وياي $10 كاسو خفتاس هلا سا واو واو ما شاء الله ما شاء الله عادي يا بضم حتى انت يا ابن اخوة كبر راعي ما شاء الله وخبري الله وعلى اسمع لنا وامي ما يفهم بلكي انا بس وابحي محاد علي
10 دولار لك يا لغاربة 10 دولار كاسة لغاربة هذاني كي يقصد البضة 10 دولار وهشان أو ماركينو ديسكاونت أو إن شاء الله سنين وده أجن هاي بهدي الله أود لي إن جرتيه رمضان وصوص قطع. أي أضياش وده إيو نبقى بقى أي مالين تاع السوق رحيان وقبلهم أي أبوك رحيان وضياش وده أي بود البضان بيسافرون في عطلة كان قرير يتصل بك دون إن شاء الله. ما شاء الله ما شاء الله. وبس إذا أسبوعي وحام بالربابة ألعبتان يا رمضان كنا إسكوسو أدو ماركينو رمضان كدور أسبوع أو يا كديمان بالوحصص عمل مركا حتى قفت ماركينو إنه براك تسيس مسوي حسي استعماش السي أو جاتو إن أنفعاتك ولي هو كله بعد جد هدو قفت ماركينو إنه مركي حلق رمضان كل جار إلى هذا وحن وان صومن هاي حال ده ما نقدر يو حدان عن مرصبه وأرد قفت مركي صومن تحوجا وحكم وقنا يسو إن حال ده ديفي يو نور نور كاسو اح رمضان كي اي صومنت ديفتن وحو خوغا يير ماركنو ليي ليي علاش برتي افك برتي او لو تشوچي ماركا حد وحو ايه واساس شيكه اساس ماشي اساس كسوتا اه ماي مالنتا عيد وا نو بهاي ان ربو يسعرفيان وما ما شاء الله عرفت قصه بالعاده انت هو فيري امبورتنت وا نمبر 1 انه قصه هذا كلين هي ادكون ما شاء الله ما شاء الله ما شاء الله بعدنا وحن كسي درسن هاي ساركيني بريراي ها ايد انا كمسلمين ثاني وحن جعلنا هدية ان اساسينا صح نمان كان وصاحبه هذا محيط فاميلي هذا ايو مركز سبحان انا كان نبتو صالح صاحب كيس وكلا يتلوي لصاحبي هنا وكلا هدية محان سياي وكلا مختعي هاي هذا صدق محابد ابا كانت واسوته وقفت الشرف أهان لاسين كرو قروح ما شاء الله أوه محق العيدة ها مركو حقيني لا أنا أنا ويلش قبلها أن من هو ولا عليه سي صاحبي وصفر صدق هذه لاجدو حد أسكسي حرنا وإيرلي وقت هراء أيت هاي يدو ذا إن عابس كذي كرنا وما شاء الله هذا ما كي أقدر أنت بريس كبريس آدي أتكو عجيب قلنا وسدح شيء وهدنا كواليتي له وهذانا very جيب مركان له واي أوصى معنا سماشة وحب كم هذه اللي سيدي وحيتر هرتر أمضي ها أركان وحن إنه أنفعاد لي هاي روح بني آدم كويح مركو وأرجع إنه أنفعاد لي هاي مركان يعني كرتا بريس كي هوري discount عن إدين سمي هنا تكو أركتان إيهد لكن regular بريس كيسي واكنها مركان لعتان هذا رقيس كيس هذا أركتان هلا يا بنينا because we are first to order we have to in at aratan we have to mesh salaamaad kanu ka socdo inshaallah inta soo order kuma bixin karto oo soo baro way kuma bixin karto naagmaan naag billionaire ah marka maadaama wixii ay ka ganacsanayso shilinka iyada jeebkeedii ka bixinayso waxay rabtaa dadkii inay arkaan faa'iidana ay tiri bul ala hasi waxa u baahanahay horti xitaa hadiiba u imaanay bi xitaa la fiisi in horto la fiisi xitaa imaad dadki ay arkaan hadhuuna qiimihi regularki xitaa loogu tala galay ha bixiyaan ee bariir anaka meesha jiraan dukaamada inta tagna gabdhahaana Soomaalida ama dadka bini aadankaba oo waxyaalo ah waxa jira aan gadano oo aanan ogeyn moogtahay marka alxamdulillaah gabar walaasheen ah oo alaabtan ka soo shaqeysay oo hadana nimankeena Soomaalida badana anaga gabdhahaana la ka fakarno moogtahay wixii qorrada ay wixii saana naagaha leeyahay moogtahay marka ما شاء الله Somali product oo nimanka ah alxamdulillaah jazaak la qeyr saarakiin halka mid ka imana waxay tahay saarakiin se ku order gareysan karnaa anaga gabdhaheen alaabtan oo nimanka lagu order gareeyaa waxaad loo order gareysan karaa qofkii jiclaada ama doonaya inuu dalbado wuxuu igala soo xiriiri karaa emailkayga also wuxuu qofku igala soo xiriiri karaa qofkii aan maaragtay emailka diri karin waxa jira dad badan oo aan diri karin emailka een business form baan leeyahay oo telefoon u gaara een product kan baan leeyahay marka qofku message uu igu dhaafayo hadaan qaadi waayo ka bacdina ana ku filinayaa insha Allah saarakiin dadka hadda nagu cusub ma u sheegi kartaa channelkaaga oo YouTube ka say ka la soo xiriiraan ay haddana ma taqaana ay kuugula soo xiriiraan oo kaleeto ha ma sha Allah een ha waxaan een YouTube laba YouTube baan leeyahay mid maskaxdi dunida oo malaasan bay ku galayaan oo waa kan aan imi ka wada hadlayno kalena waxay ku qorayaan saarakiin
مركّا إن برضه جزء عن مركّا كهاد لا يفون لمبكة يبغى حقه وسوق قرني هاي إن شاء الله وفي إن دون يجي إنه تلفون يقول الصوت كريدو ما شاء الله يبغى في إيميل يقول الصوت كريدو بل بدو هو صوت قرني هاي جزاك الله خير حاجي بريك وياك thank you guys thank you for هاي المامن تلفونك وبزنس كادر تنشيك I'm sorry تلفونك بزنس كادر تنشيك هاد معك دار هذه اوكي ما شاء الله تلفون كي يروح ويان اريا كورف هو 415 712 من مغلى مو كلا جوجو واقف عند السماء ب ب ب ب ب مركع تهديد واحد على واحد شيء اسمه كساء ترتيب ترتيب وده عن كم بقلي كرنة اوكي ما حالي هذا ما عنده هذا الكترتيب نمبر هيبل هيبل فيرست انجلش كشك بعد الصومالي كشك هل حلنا وشك وترتيبنا عن كم قلك كرنا I will try إن شاء الله لكن هدي عندنا على الصومالي قبل وان وان سكتي يا إن شاء الله ما هو رأيي جدا بيسلم برك الصومالي الآخر يوم لكن أنا قرأ يوم ما تشتري جاي 415 88 ماي ماي معا هاي بريغ 415 415-712-8806 أفر هل شم هدوبة هل لابو تديد إبر لي واقو السكتة ما شاء الله ما شاء الله شيء سفي على سوبسة هذا هذه النمبر كان كسر علينا هو 415-712-8806 ضغط الصومالي كسايانا وافر هالشن تضبع هاللو تديت تديت ابر لح الو بلس حريره وتليفونك اباي ساركين او بزنس كبنين عيسى قابل سن جزاك الله خير انا هذا ابو فرح سنه وحان ربي انا اقول ثانك يو وقتك انا اوصل بس هذا ابو مهد سنت اي بريره ارنتان سيكولتها يا ما اللي ارنتان ما شاء الله يا باي سوبس انا هذا ابو فرح سنه أنا ألاتي بجدك أكسوس عطى. كبرنا ألاتي بجدك أكسوس عطى أدلة ماشة وحسوقي يسان كده. مركا أنا جا. يا نعيم يا بابلو أي ماركينو إسكوشان ديان ولا ما مرصادو. أبا بريرة. أو ألاتي هديهم. جدكم ما فهمين بريرة. ألاتي بعد البدء. أنا كسامها. طابة قرمي لابو بيكور أبا حيسين تألاتن صوت ديجي ما شاء الله تبارك الله أنا ورمى بو هيلنين بجزاك الأخير أنا بألاتي 50 قداش يدلين بصارن هابا مانتي إيه بألاتي 50 قدالك صراعي عن كل داي ولي حتى باش اللي خفصنا يا سوكوري كرسيك من فريزين انتين هدو دو مكو بقاحرين بام بام سيتا سيتا ما شاء الله ما شاء الله هذا مفرح سنة أنا قال إذا لو إيماني سا don't you worry هكي هو الولي مو إيماني إن شاء الله مركا عادي تماتو وويلا شيء إيه مرسدان إيه حاجيك بعد جيد آن دهو إنا ماش صوشر رحضو آن دهو ويلا شيء إيه إيه حاجيك إيه ودقوبك هكام آيو you can imagine guys أدها موغان والله بلا ويلا البضانو oo yurub jooga waxa jir igu xiran oo teeda kale wallahi sida ii aaminsan yihiin you can imagine because waxyaabaha aan dhaho hal marsado isticmaalo ma fahmino mar dhawn uu ilaahay ayaa marti qaada hadii allah subhanahu wa ta'ala yiraahdo oo maxaa dhaha ii sheeg aan soo deen doona hadii allah yiraahdo waxaan kaloo idin marti ay bariira ani saalaha oo ay saarkiin ii soo diraysa stay with me mar nabaal بازن كهرباء عبري اسمي ساركين stay with me مركا يدعى بربلاي ما جرو stay with me stay my side يا بكو stay with me stay my side مركا يدعى نيكي بيحبوا وشخل شخل الآن دعى ورا جرو ديري هاي مدى كوشيغا هاي وحيت هاي ان مقع نوم اي شيغين علافتان اوه الله يا عيسك الله يا عيسك ما قاعد لقى مسكين معها ما قاعد برا جسكن وحلا يا دجيان ها ها ما شاء الله جيان جيان وكلمة صومالية رجعنا الله يرحمه وجيان مركها
try my product. Try again. It's okay. Yasmin, ما تقانا قيان وحلي رهذا. ما ما دونتا. مقصي سيد. قيان قيد بحايم يا. دوك تجد على الله ضحي. يا. تجد. كم دولار تجد بحنا. ماي هبحيني هبحيني. كم دولار تجد أنا وابحنا أباي برير أنا يجسي بيبي سولاش يا جعلها. أنا يسوع عميل يسا. أنا يسوع عميل. مقعيس. قيان. قيان. ها كلمة جيان قفك أن فهمي إني أنا قف اللي بقول قرني لكن ده تقارب معي جارا ويقانا وما ركفي أنا different name ويقانا لكن كلمة جيان مركين يصير تاعنا وحلا يده هذا قفك أن أديك في بورسن كرين أي ما ركفي جيان وحوي قفي في بورسن كرا أنا ما ركفي ده كما ركفي أنا تدام كشرح أي فريرو أنا قفتي كوجية. كوجية. قفتي أو كوجية أو كجورسان كراوي. كجورسان كراوي كوجية. كاسا اسمارين كرا. يعني كأضيع أقوله. سلاس واي. نلعب بحكي. أوكي. ماركو حاجر تا. ما جعكله. أصلا شابه. أو على أبغى قبل لا يهنا. ووو تاسا المنطقة. فريدو كسرعين مقلين. كم مقلين؟ وحاجر. برودكت كلا اي صوته كان المها ماي ماي هذا ما حكوا دار هذا اوكي هذه بلاد هذا السوق تجرب هذا الكا ساركين وحويه مع انتو انا برودكت كلا دابا صوتون هبلها صوماليه او سو ساري دونو او يدن اللي يراها قلبس قلبس اصلا واحد رادنا قلبس مرك قلبي وأكيد في الدار أنا كده باب حاجة هرتها ماركنو على تنك لقرشية معيش ده على خراج الأسكرو جروك ماي وين بقى كرمه قلبيس قلبيس بحال قلبينا أراسة هذا السوق قلبي قلبينا يا كمان مرك اللي بورسدو وات بيه لسوا حاجاتي لسوا قرحيو إيه مرك على السوق قلبي هاس الله سوق هذا الله سوق مش حردي ودي جدي كله أنا شجع جابدوا عروس جيان كذي وديارة حلو سو قلبيو. أنا ما تبغى. جيان كذي عروية حلو سو قلبيو جابتين وديارة مني كذي قلبيو. والله إيه كدربو. ميلان كارك أفسو مالكودي. أنا قاولي ده مركا هلاسد وحمد قاند أفكم حلو متورتوريس لكن ياسمين. Zero waktu Somalia aku dah, na, aduh wah. Somalia, entah ada apa angka bertai. Masya Allah, mal beri malak sewa ijar masuk tak dah. Beri Somalia dah kali le sekurian, bersal iu hangi hello ya iu kare, mahal kali dek kau walai. Ana aku sekurib, ana aku sekurib. Di bawah tu jatuh, bukan aku tengah. وهذا الأنقار وحس قالي أك أنا جا وحلا يضبع هذا خفت نده قالي قروحي وحس نده إنجليش كوكو هلا نده السويري وحس أكله لكن ياسمينة وحس قالي أنا خالي مي قلت ياسمينة oh my goodness ما بكسايب هذا راس wow so crazy why not ما هو يعني قاعدين سيد البريرة وش راح ذي يعني ما شاء الله خفست من حد وحالها يا جيان كيا لها يا علاط الجيان كيا لها يا مرنا وحنا ناس عروسدي وديا عروسدي إن محل ده هاي جيان كي وديارة هل السوق البي مركب كل بسكي مركو يمال قبدي والله مارينا مركب قبدي لو يمال لو مارينا حتى جيان كن واتيارو ماش استروق قلبنا استللي لكن وحي اورنتين مركا سدا سو كلا غبد اي ويل كلا يسو سو قلبنا يو ودن كاني ما كان جوغن وحا لورنتين اي غبا دا سو قلبي اي كو جيان كدي با هيلاي وراك نقول فجر صح صح يا حيد صوا الله مش على هالمر قبدوا معهن قبدا سو قلبي اي كود حريري جيان كذي باهي لايه
واكا سهلا مركز سهل الأورنج ريل بني جي هوري قرنية دي نصور نعفي ما شاء الله قلبية جيان كيدو آهلية كاسان وحن كسا صومالي وين لوح وين أنا غبينا قاعدة أخر أما بوك لوح وين نصور قادنا وابرنا أدي إدادا أقوبو كالين ما يدد كاسي قدر أنا قدر أبسلوب إدد كاسي قدر واسكو دفماتي أبان كسا نقول كرنا أنا كا مرك برد كتير قلنا هالسؤال بحانا هالكوم على المفري سكرنا سامن وشرح كتا ساركيني إن شاء الله يس هدي الله يبون إن شاء الله جزاك الله خير وهياك مع دوياك ما تسنتي إلا بدي النبا ولا لا نفير صناعي فضل الله سوى حريرة أباي ساركين تو شانل كذا إيش شرح ذي فضل الله سوى حريرة جزاك الله خير وهياك السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته السلام عليكم ورحمة الله وبركاته عليكم السلام